پروگرام شروع کرݨ توں پہلے سارے کافی سارے دوست جیڑھے دور دور تشریف گھن کے آئے، پاکستان رائٹرز فورم دے طرفوں میں تمام دوستاں دا شکریہ ادا کریساں۔ تے میں دعوت اسٹیج ݙیساں، پہلے اسٹیج تے تشریف گھن آسن بے پناہ محبتاں ونڈݨ والے سارے سر دے تاج، پاکستان رائٹرز فورم دے رہنما جناب مہر محمد اجمل خاموش صاحب ہوݨی۔ تاڑی نال استقبال کریسو۔ تشریف گھن آسن سئیں مہر اجمل خاموش صاحب ہوݨی۔ اور انہاں دے بعد زیر سرپرستی عزت مآب جناب ملک اللہ نواز وینس صاحب۔ تشریف گھن آسن اسٹیج تے جناب ملک اللہ نواز وینس۔ بھرپور نال استقبال کریسو اللہ نواز وینس صاحب۔ انہاں دے بعد تشریف گھن آسن سارے پیارے محسن محمد حنیف چوہدری صاحب ہوݨی۔ اسٹیج تے تشریف گھن آسن، بھرپور نال استقبال کریسو محمد حنیف چوہدری صاحب۔ جی ہاں، بسم اللہ صاحب۔ سارے مہمان خصوصی، جی آیاں نوں، موسٹ welcome, تشریف گھن آسن جناب عامر شہزاد صدیقی صاحب۔ اسٹیج تے تشریف گھن آسن جناب عامر شہزاد صدیقی صاحب، بھرپور نال استقبال کرو جناب عامر شہزاد صدیقی صاحب۔ اور انہیں کول بعد بے پناہ محبت کرݨ والی شخصیت، پاکستان دے معروف شخصیت، پاکستان دے وچ کافی سارا انہاں ناں کمائے اور انہاں دے اساں مشکور وی ہیں۔ سارے پروگرام دے وچ تشریف گھن آئے، ساکوں شرف بخشے نے۔ میں انہاں دا جتنا وی شکریہ ادا کراں اتنا کم ہے۔ انہاں دا بھرپور تاڑی نال استقبال کریسو۔ اسٹیج تے تشریف گھن آسن جناب ظفر نجمی، بھرپور تاڑی نال استقبال کریسو۔ اور انہاں دے بعد سارے مہمان جنہاں دی کتاب دی رونمائی ہے، اکھیں نال بجھارت، اسٹیج تے تشریف گھن آسن جناب کاشف حسین شاکر صاحب، بھرپور نال استقبال، کاشف حسین شاکر صاحب۔ تے میں ہݨ پروگرام کوں اڳوں ٹریندے ہوئے نعت رسول مقبول واسطے میں دعوت اسٹیج ݙیساں۔ تشریف گھن آسن جناب عمران الفت صاحب ہوݨی۔